الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. ذكرى صالحة كفارة گناهايا بحث خود ذكر خود شفاء قلبه بحث پیغمبر عبادته بحث صالحة كفارة گناهايا يامجي مهنك بحث أولياء بولگا ما قنج علماء صالح بولگا ما ایوکا شیخ سیدا ایوکا شیخ محمد عرب کنده ایوکا شیخ علی سردیفه ایوکا مل حسین کچوک الفارقینه ایوکا مل علی فندکی ایوکا سیدا شیخ فخردین باطمانه خدا تعالی مجبوار حشر بکی. خدای ما و تردب با پیغمبر علیه الصلاة والسلام. سیدا شیخ فخردین معلومه غلط کتابی وی هنه تالیفاتی وی هنه سروا غلط مقاله گونویساننا شعرك خدد به سيبقى الخط مني في الكتاب وتبلى اليد مني في التراب. ولو صالحا قو منج بيرا وانا شويا شكو پیغمبر عليه الصلاة والسلام دبي دوا عملي تفكرا مرنه بكن الشعر خدا معناه دبي سيبقى الخط مني في الكتاب وأبيازي ومند ودفترادا لأما تبلى اليد مني في التراب. أبدا سويد ناوا أخذ رزي يوكا سيدا يعني هناك رواية ايغو مش ايغو بيرا مزن بونا ايغو بيرا رابونا ورونشنا سيدا پر صالح بويا. سيدا شيخ فخردين دبي جارك سيدا صوفي كي جارة ولا سيدا مخونك ديت قلت چه خون ديت؟ قلت سيدا مديت اف جبان كوركي دهات پیشیا دهاتن استقبالاتت کرن قلت مجوارا مدقونه چنکو قلت تمام تبلو کفنه خرابون دهاتن قلت قو امشن پیشیا مال فخردين. قلت سيدا قلت والله اف علامت وفاتا منه. قلت والله مجي خونك ديت. قلت سيدا تچ خون ديت؟ قلت مدي مردیوانک دابونه بر آسیمانا. قلت فخردين ورا پیرا بهوا خوا دبي او مردیوان هفت بلتک بود. دبي قلت سيدا چتر زانه؟ قلت والله يا عمري من هفت سال مانا يا هفت مهمانا يا هفت رومانا. وفاتا سيدا ما ابو هفت روش. يا خدتنا عز وجل محبة أولياء وقنجي خوا بابج قلب ما كركم دو عملي بحثا قنجا بكن يوغو قلب ما منور ببي يوغو ام طير يا واهرن يوغو مرن بيرا ما نچه. گو شيخ علي سردفي رحمة الله عليه دگو اجا اويب دبي خوش مرا گوت گو ام چونا مدينة منور گو ما گو گلو الویدر اولیاء مزن عالم مزن صالح مزن کی هیا؟ گوش مرا گوت گو گندک 100 کیلومتر دوری مدینه گو عالم کی مزن یکی صالح لویده هیا. سیدا گو ام چونه باله گوش مرا اشتغلی طبی گو گوری وصفه ویدان دها مستر بو. گو پیر حوالیم در ختن از ما ملپاش گو از چوما باله گو گو سیدا از تخوازم تو وعظه که علم بکی خبره که اجمره بیجی شیرت که اجمره بیجی. گوش اف گوت گوش خود عالمی شخوت هر تشتی زانه اما ولكن یک وصیت زلتکم برا منج بیراتا نچ مرنه هیچ بیرا مخ اجبرو له خدای تعالی عز وجل امدان دنیای گو ام جنت خزنج امدان دنیای گو ام هر جواتا پیغمبره امدان دنیای گو راضی بونا خدای ام حق بکن یا خدای تعالی برحم و کرما خو متر دره بکی. خدای تعالی سلف الصالحین دارو که مجی ده بشینه خدای ذریتا مصالح بکه خدای دین و دنیا متر ده خوش بکه خدای سعادت الدارین بده مو ذریتا ما آمین.